پتہ نہیں دوان کدھر چلا گیا، ترگت کہاں چلا گیا، بمسی کا نہیں پتہ۔ روز کھیلنے کے لیے آ جاتے ہیں، کیسے جنگجو ہیں ہمارے۔ آ وے رشید میاں۔ او کون رشید؟ اتھاں ارطغرل ٻیٹھے تھیا۔ اچھا، ارطغرل آ، ڄلوں چدے کھیݙوں۔ آ وے یار، میں تاں کیرلے دا تیکوں لبھدا ٻیٹھا ہاں، اللہ دا بندہ، چدے کھیݙݨ the time آ۔ ارطغرل دی شکل ہے۔ اے ݙیکھ ہاں، ݙیکھ ہاں۔ تلوار نقلی بݨی ٻیٹھی، ایویں اصلی ہے۔ ارطغرل آ، توں او کر۔ اچھا، آ، میکوں 50 چدے ݙے، ادھارے میں تیکوں بعد وچ ݙیساں۔ نہیں، توں کل گھن ڳیا ہاویں، پہلے او تاں میکوں ݙے۔ اوندے تیکوں پیسے ݙیساں، پہلے 50 چدے۔ تیکوں پتہ ہے میں ارطغرل بݨیا وداں۔ ارطغرل، تلوار نقلی لوہے والی بݨوا کے دٻی ودی۔ دٻی کیویں؟ ایویں توں دٻ کے ݙکھا۔ ہاں۔ کھلیا نہ کر اتھاں۔ چدے دے پیسے ݙے پہلے، بعد کھیݙسوں۔ نہ تاں ابا آ پوسی، کل ابا کٹیندا پیا ہا۔ ابا تیکوں کٹے، ساری زندگی کٹے۔ ساری زندگی کٹے، ول تہاݙے کٹھے کون کھیݙسی؟ اساں ٻئے یارے نال کھیݙسوں۔ آ، ونڄو۔ اوئے رشید پتر۔ جی ابا، کتی دفعہ تہاکوں آکھیا میں ارطغرل ہاں، ارطغرل۔ کیڑھا ارطغرل؟ توں کم کشے کریندا نہیں میں؟ ابا، اے ساری ݙیہاڑ تاں کم کرینداں، او یاریں دے کٹھے چدے کھیݙداں، اے وی تاں کم ہے ہک۔ اچھا پتر، میں تیکوں ہک کم ݙسینداں، کم کر آ میݙا۔ ابا، حالی ٻڈھا تاں کائنی تھیا ابا۔ اوئے پتر، خیر۔ نہ، کہیں ویلے نوجوانیں کوں کھیݙاݨی ݙتا کر، ٻڈھے ویلے پتہ نہیں۔ ہاں، اچھا جی، ݙسو ابا سئیں، جی، جی۔ ونڄ پیا، مرچاں گھدی آ 10 روپے دیاں۔ اچھا، مرچاں؟ ہاں۔ ماء تیݙی کوں چٹنی ٻہوں بھاندی اے۔ ہاں۔ اوندے واسطے ونڄ مرچاں گھن آ۔ اماں کوں اے چٹنیاں کھوا کھوا تاں کوں کھٹڑے تے آن ٻلہائی آخر تے۔ ابا تیݙی منشا ایہا کجھ ہئی۔ چاچا، چاچا مرچاں ݙے ہاں۔ او چاچا۔ کتنے ݙیواں؟ او چاچا میں ایویں نہیں گھندا، میݙے نال اکھ اچ اکھ پا کے ݙے۔ اکھ اچ اکھ پاواں؟ ہاں۔ نہ تے تیکوں نویں ڳالھ ہے، کیویں اکھیں اچ اکھیں پا کے مرچاں تاں گھندن کیویں؟ اچھا، اچھا، توں ٻیٹھیں تھیا، ایندے نال کوئی کم بݨدے، گاہک دو ݙیکھسیں تاں کوئی شے۔ تھوڑا ادھر جی کر دے، کرونا آئی ودی ہے۔ اے چاچا، اے چیز ہے؟ اے سیفٹی ہے، سیفٹی۔ سیفٹی نک تے آوݨی ہے، سر تے پہنچ ڳئی ہے۔ یار، او مہانگی ہے۔ چاچا، توں ہی یاد کری۔ 10 روپے دیاں مرچاں ݙے، اماں کوں چٹنی کھواوݨی ہے۔ 10 روپے ݙے۔ او 10 روپے ہݨے تے ݙتے میں۔ کیڑھے ݙتے؟ او چاچا، ݙیکھ، ہݨے ݙتے میں۔ ہاں، کائنی ملے۔ ماہ رمضان ہک بے ایمان نہ تھی چاچا، ݙتے میں۔ اچھا، قسم ہے؟ ہاں۔ وعدہ کر۔ توں چاتی کھڑیں، ہکا ڳالھ ہے چاچا۔ ماء دی قسم ہے؟ ہاں، ماء دی۔ ٹھیک ہے جی۔ کا تولو نہ پہلے؟ ہاں، تولو، تولو۔ کھڑی، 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 سیفٹی ویندی ہے، میرے کرونا چمبڑ ویندی ہے۔ اکھیں جھل۔ اکھیں نہیں، ہتھ تے ݙیوݨی۔ اچھا، اچھا، ٹھیک۔ او کر۔ منہ جھل۔ نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، چاچا۔ یار، کھڑی، ہک منٹ، ہک منٹ۔ اپنا نام تو بتاؤ۔ میرا نام نہیں جانتے تم؟ تم کس کے بیٹے ہو؟ میں سلیمان شاہ کا بیٹا ارطغرل ہوں۔ او کتھاں ٻہندا؟ اسیں کائک قبیلہ نہیں ڄاݨدے تساں؟ کیا؟ کائک قبیلہ۔ کائک قبیلہ؟ ہاں، ہاں، ہاں۔ تساں کرونا دا خیال کرو، ساݙے والے پاسوں توجہ ڈھیر نہ ݙیوو۔ ہاں، ٹھیک۔ کائک قبیلہ؟ ہاں، ہاں۔ ارطغرل کا؟ ہیں؟ ہاں۔ تم سب کو تو مجھے، وہ، وہی، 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 ہاں، میں نے دیکھی، دیکھی وہ۔ کیا دیکھی؟ وہ اپنے سرائیکی ٹی وی پر ایک ویڈیو بنائی تھی، وہ کہتا تھا، "کائک قبیلہ، ارطغرل کا۔" بس، مجھ کو یاد آ گیا۔ ہاں، اچھا کیا، اچھا کیا، دیکھتے رہو، دیکھتے رہو۔ تم بھی جانا ہے تو اپنا موبائل گھنو، 30,000 کا ہووے کم سے کم۔ تے اپنا سرائیکی ٹی وی لکھسو، انہیں آ ویسی۔ سلمان شاہ کا بیٹا، ارطغرل۔ ہاں جی، یاد کرنا اس بات کو بھی۔ ٹھیک۔ ٹھیک، ٹھیک، خدا حافظ۔ نہیں، نہیں، کرونا ہے۔ آپ کے پاس کرونا ہے۔ ایک منٹ بیٹا، میرے بات سنو یار۔ آٹوگراف تو دے دو۔ نہیں، نہیں، آٹوگراف دوں گا تو کرونا چمبڑ جائے گی تجھے بھی۔ اچھا، کرونا کے بعد، ہیں؟ ہاں۔ آٹوگراف لازمی دینا۔ اوکے۔ اللہ حافظ۔ پھر سے بلانا نہیں، پیچھے سے میری ماں وہاں بیٹھی ہوئی ہے۔ چٹنی کھانی ہے؟ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ مجھ کو بھی آن دینا۔ Okay, okay, okay. اللہ سئیاں، ایسے گاہک مجھ کو روزانہ ݙتے کرو۔ مرچاں وکتے ہیں نا میرے، ہاں۔ مرچاں، ہاں۔